سلام دیوان، دیوان ءِ نندوکیں کلیں برات و سنگت واجہاں، انچو کہ شما گپ جنگا ئے کلیں برات، بلوچستان ءِ یوٹیوبرانی ما سوت باروا۔ بہرحال ہر کسی وتی سوچے، وتی فکرے، ما کسی سوچے، کسی فکر سرا پابندی جت نہ کنیں۔ ہر کسا گپ کنگ ءِ حق ایں۔ بلے گپ لوجک گوما بباں، دلیل گوما بباں، عزت و احترام گوما بباں، گڑا گپ کنگ وش ایں۔ بلے اگاں گپ زاہ و بد و بد اخلاقی و بدتمیزی ءَ باں، گڑا ہچ گپ وتی آسرا نہ رسیت۔ چونیا من و ہمے گپ ءِ منوگراں، گوشاں بلوچستان ءِ ہرچ بلوچ پرزندے آ بلوچستان ءِ خوبصورتی ایں، بلوچستان ءِ زیبائی، ڈولداری و بلوچستان ءِ پجار ایں۔ بلوچستان ءِ ہرچ پرزند، آ ازمکارے بہ بی، شاعرے بہ بی، گشندہ بہ بی، ادیبے بہ بی، جہدکارے بہ بی، یوٹیوبرے بہ بی، سوشل ایکٹیوسٹے بہ بی، اے کل بلوچ پرزند بلوچستان ءِ خوبصورتی، آئی ءِ زیبائی، آئی ءِ ڈولداری و آئی ءِ پجار ایں۔ من نزاناں کہ مئے دلبند توکا یک کسانکیں دلے ہستیں، چار چٹانکیں برے 10 چٹانکیں، من نزاناں، بلے من حیراناں کہ اے کسانکیں دل توکا ما انچو نفرت، انچو ضد، انچو حسد، انچو کینگ، انچو نیگیٹیویٹی، انچو چست و ایر، انچو پروپیگنڈا ءِ جاگہ چتو داتگ۔ و 10% مردم نہ بنت، 10% مردم نہ بنت کہ ہرچ شریں کارے، ہرچ شریں مردمے خلاف من بکواس کناں سوشل میڈیا یا، 90% مردم ہاموشیں تماشائی سیل چارگیں۔ چی خرابی ہستیں اے سوت توکا کہ بلوچستان یوٹیوبر بلوچستان پجاراں؟ بالکل پجاراں۔ آیا اے بلوچستان یوٹیوبر کہ ہستاں، اے بلوچ نیاں؟ اے بلوچستان ءِ جاہمنند نیاں؟ شمئے علاقہانی مردم نیاں؟ شمئے زبان ءَ گپ کنوک نیاں؟ چہ ڈنا اتکگاں و اے دعوی کنگاں کہ ما بلوچستان ءِ پجار ایں؟ اے ڈنا چہ نیاتکگاں، اے دری قوم نیاں۔ اے شمئے تریزتک و ناکوزتکاں، شمئے براتاں، شمئے علاقہ ءِ مردماں، شمئے ہم زباناں۔ ہمینچو حق منا پہ بلوچستان ہستیں، ہمینچو دگہ کہ ہستیں، ہر کسا ہستیں کہ بلوچستان درستانی مات ایں۔ ہر کس وتی مات ءِ لاڑکو ایں۔ نی اگاں من گوشاں من کہ من وتی مات ءِ لاڑکو آں، ترا یا دگریا چی حق ہستیں کہ تو گوشے تو نہ ئے لاڑک؟ من لاڑکو آں، بالکل لاڑکو آں۔ من بلوچستان پجار آں۔ اگاں یک براتے ویڈیوے جوڑ کن، بلاگے جوڑ کن، گانائے جوڑ کن، سوتے جنگیں، یکے نصیحت کنگے براتیا، یکے وتی براتا انٹرٹین کنگیں، وتی دراج، وتی کہیر، وتی ماچ، وتی ڈگار، وتی بزگی، وتی لاچاری پیش دارگے، ہر کس وتی بساط مطابقا چیزے نہ چیزے کنگیں۔ ہرچ مرگ وتی بالا۔ اگاں یک مردمے 5 کلو وزن چست کت کن، او من 50 چست کت نہ کناں، من 5 کلو چست کت کناں، تو پرے گپا منی سرا نفرت مکن، منا الزام مجن، منا بہتان مجن، منا چہ وتی سوسائٹی ءَ چاگرد ءَ در مکن کہ تو پرچا منی پیما 100 کلو چست کت نہ کنے۔ ہمیچو منی بستارے، من ہمیچو چست کنگا یاں۔ ہرچ مردم مئے دل ءِ تبے نہ بی، مئے موڈیگ نہ بی۔ ما گوشیں ہرچ مردم منی تبا بہ بی، منی پسند مطابقا بکن، ہما چیزا من لوٹاں ہما ڈولا بکن۔ ہرچ انسان ءَ وت زندگی ہستیں، ءَ زندگ بیگ لوٹی۔ ما شما دگہ زبان یوٹیوباں سبسکرائب کنیں، لائک کنیں، چارنے، ما شما زر دئیگا نیں۔ ما نیٹ فلکس ءَ نہ چاریں فلم، 3 3 گھنٹہ، 4 4 گھنٹہ نشتگیں نیٹ فلکس ءَ فلم نہ چاریں، مئے زر روگا نیاں۔ بلے اگاں ہمے یوٹیوبر بلوچاں کہ ما اشانی ہڈ کتگیں چیزاں چاریں، اشاں لائکے دیں، اشاں دلبڈی دیں، اشاں چاریں، اگاں آہاں 4 کلدار رسی، آہانی ہرچہ در کئے، مارا پرچہ زہر کئے؟ مرچی یوٹیوب ذریعہ مردم و کاروبار کنگا یاں، وتی لاپ شوہاز کنگا یاں، وتی لوگا چلائینگا یاں۔ مارا دگہ کاربارے نیستیں، مارا دگہ دھندائے نیستیں، بے روزگاری ایں۔ اگاں یوٹیوبراں پہ وتا یوٹیوب چینلے اڈ کتا، ہمیشی ذریعہ آیا جاگہے پیش داراں یا سوتے ایر کناں یا کامیڈی کناں یا نصیحتے کناں یا چیزے نہ چیزے کنگا یاں، ما باید اشاں اپریشیٹ بکنیں، اشاں دلبڈی بدیں، اشاں حوصلہ بدیں۔ بلے بجائے دلبڈی حوصلہ دئیگا ما اشاں گٹگیر کنیں، اشانی گٹا گریں، تو اے چیزا مکن، تو اے چیزا مکن۔ پرچا مکن؟ ہرچ بلوچ پرزند بلوچستان ءِ خوبصورتی ایں، آئی ڈولداری ایں، آئی زیبائی ایں، آئی پجار ایں۔ یوٹیوبر ہم بلوچاں، بلوچستان ءِ پجار ایں، شیا کس ءَ شک بیگ نہ لوٹی۔ بلوچستان چہ منا چہ یوٹیوبراں شرتر دوستر نہ بیت۔ ہر کسا وتی مات دوست بی، ہر کسا وتی زمین دوست بی، ہر کسا وتی علاقہ بازار دوست بی، ہر کسا وتی زبان دوست بی۔ کس مہ گوشیت کہ منا شرتر دوست بی۔ و یہ 5-10% مردم کہ یہ ڈولیں نیگیٹیوٹی شنگ کناں، یہ ڈولیں پروپیگنڈائی شنگ کناں، یہ ڈولیں نفرت، حسد، کنت، کینگ پہ وتی براتاں دارنت نا، ایشانی کنڈما بکنیت۔ ہمت بکنے گپ کنگا۔ بلے ما ترسیں کہ اگہ ما اے بارہ گپ جناں گڑا مردم منا زاہ دیاں، مردمانی نشانہ من باں، منی خلاف باں۔ یعنی مردمانی ترسا تو حق ہمراہداری یلو کنے، تو راست گوشگا یلو کنے۔ ایشین منی گتی بلوچیت، ایشین منی گتی انسانیت، ایشین منی گتی مسلمانیت۔ اگہ من تو ایماندار ایں، مخلص ایں، گڑا راستیں گپ کنگا و راستیں حق ہمراہداری ہچبر مترس کہ چار مردم کہ آ صرف وتی پادانی پریزا چہ آدم نچارنت، دیر چاریں مردم نہ۔ بلوچ مرچی سرپدیں، بلوچ مرچی باشعور ایں، بلوچ مرچی وانندگیں، بلوچ مرچی وتی ازمکار ایں، وتی شاعر ایں، وتی ادیب ایں، وتی جہدکار ایں، وتی یوٹیوبر ایں۔ ہر کسی عزت ءَ کام کنگ انت۔ اے صرف 5-10% مردم کہ اشانی کار منافقت کنگ، پلینڈی کنگ، چست ایر کنگ، اے وتی پادانی پرزا چہ جہل آدم ءَ چارت نہ کناں۔ اشانی چو اہمیت مہ دیئے و باید اے سنگت وتی کتگیں اے سوت ءَ شنگ بکناں۔ اگاں نہ اشانی ترس ءَ یا اشانی کمنٹسانی کنگ ءَ یا کہ سوشل میڈیا یا چرچر کنگ ءَ شما وتی سوت ءَ در نہ کنے، گڑا باندا وتی چینل ہم بند بکنے۔ باندا ورگ ہم مہ ورے، باندا زندہ ہم مہ بے۔ پرچا کہ تو اگاں وتا ڈیپینڈ کرے دگرے کہ من انور غلام چی گوشی، من پلانی چی گوشی، تو چی لوٹے؟ تو چی کنگا ئے؟ تو کسے ءَ نقصان دیگا ئے؟ تو کسے ءَ جنگا ئے؟ تو کسے ءَ پلگا ئے؟ تو کسے ءَ مالا ورگا ئے؟ اناں۔ تو ویڈیوز جوڑ کنگا ئے، تو بلاگ جوڑ کنگا ئے، تو وتی علاقہ ءَ پیش دارگا ئے، تو وتی مخلوق ءَ پیش دارگا ئے، تو انٹرٹین کنگا ئے، تو گانا جنگا ئے، تو ناچ کنگا ئے، تو کس ءَ نقصان دیگا نہ ئے، کنٹینیو کن، کس ءَ چہ متروس۔ اے 5% اشاں ہچ بستار نیست انت۔ و ہرچ سرپدیں بلوچے، زانتکاریں بلوچے، بلوچستان ءَ بلوچ ءَ دوست داروکیں بلوچے، ازمکاراں، شاعر و ادیباں دوست داروکیں بلوچے، آ اشانی گپاں ہچبر باور نہ کن، اشانی ہمراہ نہ، آ شمئے ہمراہ ایں۔ سلامت باتے۔